السلام عليكم الشباب. الوغ في هذا الفيديو غنديرو تتمه ديال التصحيح ديال سلسله التمارين ديال الدرس لي زوند ميكانيك بروغريسيف. الوغ غنديرو التمرين الخامس من السيري لا سيري ديكزercice. Voilà l'exercice d'Iana. Alors, une perturbation se propage de gauche à droite le long d'une corde avec une célérité V est égale à 5 mètres par seconde. كما قلت لكم قبل la célérité هي la vitesse. D'accord? C'est la même chose. Alors, on a quatre questions. Alors, la première question, alors cette onde est-il longitudinale ou transversale? Justifiez la réponse. Deuxième question, déterminer la valeur du retard taux du point A par rapport à la source de l'onde S. Et troisième question, la photo de la corde ci-contre a été prise à une date choisie comme origine du date t est égale à 0. À quelle distance de la source S se trouve le maximum de l'amplitude de l'onde à la date T1 est égale à 0,2 cm, pardon, 0,20 secondes. Alors, si on sort la question, la dernière question, quelle est la longueur de la perturbation et quelle est sa durée? Alors, je vais بالنسبه لا سيري ديكزيرس غتلقاها في الديسكريبسيون تحت. وبالنسبه لك انت دابا غتحاول تجاوب على لا كيسيون، دير بوز، جاوب على لا بروميير كيسيون وعاود تشوف معايا لا كوريكسيون انسي دو سويت. حاول تجاوب على لا دوزيام كيسيون وشوف لا ريبونس ديالك، لا ريبونس اللي درنا الكوريكسيون. سا مارش اليزي. بالنسبه لا بروميير كيسيون قال لك cette onde est longitudinale ou transversale avec justification. يعني هاد لوند هي هادي، هاد لوند هادي واش هي طوليه ولا مستعرضه، يعني ترانسفيرسال ولا لونجيتودينال. ديجا في الدرس شفنا جوج ديال دو تيب دوند. كاينه اللي هي ترانسفيرسال اللي كتكون لا ديريكسيون دو بروباغاسيون بيربونديكولير على لا ديريكسيون دو ديفورماسيون، وكاينين اللي كيكونوا لي دو ديريكسيون اون باراليل. الوغ لو كا ديالنا لوند اي سو بروباج دون سيت ديريكسيون لا، سي باردون attends voilà direction de propagation هي هادي direction de propagation ou هادي c'est la direction de déformation. Alors quand je vois un onde perpendiculaire, donc l'onde c'est une onde, c'est une onde transversale, car la direction de propagation perpendiculaire à la direction de déformation ou la perturbation, c'est la même chose. C'est clair? La question l'oula c'est là. Deuxième question, déterminer la valeur du retard taux du point A par rapport à la source. يعني بشحال غتعطل ليا لوند سونور ديالي باش تمشي من لو بوين اس حتى لو بوين ا. هذا هو لو روتار تمبوريل، بشحال غتعطل هاد لوند باش توصل لو بوين. هما هنا عاطيني لا ديستونس اس ا، عاطينها ليا اللي هي لا ديستونس، عاطينها ليا 30 سنتيمتر. هادي سي لا ديستونس اللي كتبعد بها ا على اس. مزيان. وبالنسبه لا فيتاس نرجعوا ليكزيرسيس ديالنا، كنشوفوا ان لا فيتاس عطاوها لينا هما، عطاوها لنا في التمرين اللي هي 5 متر بار seconde. Très bien. Alors, on dit la vitesse est égale à 5 mètres par seconde. On dit la distance bien le point A ou bien la source, qui est 30 cm. نقدر دابا نجبد le retard temporel taux, اللي هو par définition c'est la distance sur la vitesse. Application numérique. Alors, taux est égal SA اللي هي 30 cm, bien sûr. كنشوفوا ان عندنا المتر بار سكوند، يعني خصني نخدم بالمتر، اذا غنحولها من سنتيمتر للمتر نضرب في 10 أس ناقص جوج. مزيان. ونقسم على لا فيتاس ديالي اللي هي 5. alors on va calculer ça, on trouve que taux est égal à 0,06 secondes. bravo. فوالا. ولا نحول هاد الطو هادي لميلي سكوند، تعطينا هو 60 ميلي سكوند. المهم سكوند و ميلي سكوند، انا غير حولتها. Alors pour la troisième question, la photo de la corde ci-contre a été prise à une date choisie comme origine du temps t égale t0 est égal à 0. يعني هاد لاسبي دوند اللي عندي هنايا راه صورناه في واحد t0 est égal à 0 seconde.
Ça marche. Alors, à quelle distance de la source S se trouvera le maximum d'amplitude à l'onde à la date T1 est égal à 0,20 secondes. Alors, le maximum de l'amplitude, c'est le maximum. C'est le maximum d'amplitude. Alors, cette المسافة هي اللي قطع ليا نسميوها D0. في l'instant T0 l'amplitude maximale كان بعيد على la source بالدي 0. وفي l'instant T1 اللي كتساوي 0,20 سكوند تقريبا يقدر يكون بحال هكا، يقدر يكون هنا، يعني يكون قطع واحد المسافة اللي غنسميها انا دي 1. الوغ بالنسبة ل T0 لامبليتود، في T0 لامبليتود ماكسيمال كان في المسافة دي واحد، وفي T1 باردون دي 0، وفي T1 لامبليتود ولا في المسافة دي 1. الوغ شحال قطع ليا هاد لامبليتود بين هاد جوج لحظات هادو، بين T1 و T0 قطع ليا هاد المسافة هادي اللي غنسميها دي. إذا المسافة اللي قطع ليا لو ماكسيموم ديال لامبليتود ديالي هي دي 1 موان دي 0. هذه المسافة اللي قطعها ليا لامبليتود ديالي بوندون بوندون واحد دلتا تي اللي كتساوي ليا تي 1 موان تي 0. وكنعرفوا ان لا فيتاس اش كتساوي لا ديستونس سور دلتا تي. اذا لا فيتاس غتساوي ليا دي اللي هي دي 1 موان دي 0. بيان سور دي 0 راه باينه، هي هذه، هي 45 سنتيمتر. دي 1 هي اللي كنقلبوا عليها. دي 1 شناهي؟ هي لا ديستونس اللي بغاو هما، هي لا ديستونس دو لا سورس داكور اس سو تروفرا لو ماكسيموم دامبليتود. هي المسافه اللي كتفصل بين لا سورس اس وبين لو ماكسيموم دامبليتود في هاد اللحظه تي واحد. سا مارش سور تي 1 موان تي 0. تي 0 كتساوي 0 يعني غنتحيد، تي 1 غطلع الفوق، تولي عندي دي 1 موان دي 0 est égal à v fois t1. من بعد d1 est égal v fois t1 plus d0. Alors la vitesse est 5 mètres par seconde, t1 est 0,20 plus d0 il y a 45 fois 10 à la puissance moins 3. Moins 2, pardon, j'ai 9 cm, moins 2. Et voilà. Alors d1, la distance d1. Alors je vais continuer ici. Alors D1, application numérique, il y a 1,45 mètres. Voilà la valeur de D1. C'est bien. Ça marche. Voilà, la distance اللي كتفصل بين la source ديالي وبين l'amplitude, le maximum d'amplitude في l'instant T1. La question خصك ضروري شوية ديال التفكير، تعرف هذوك لي كلي ولا لي فيل باش تعرف تجاوب عليها. المهم حنا حاولت نبسط لا كيسيون في الشيما تما باش تعرف شنو هي ديستونس دي 0، شنو هي دي 1، شنو هي ديك لا ديستونس دي. واستعملنا العلاقه اللي قرينا في الدرس ديال ان لا فيتاس توجور سي لا ديستونس sur le temps. Ça marche. Pour la dernière question, quelle est la longueur de la perturbation? Quelle est sa durée? C'est une question simple. La longueur de la perturbation, je dois directement من l'aspect d'onde. Déjà عطينا واحد la règle هنايا. Alors نشوفوا le front d'onde ديالنا، d'accord؟ فين حبس في 60. و le début de l'onde ولا l'arrière de l'onde ولا l'arrière du signal حبس في 30. إذا هاد لاصة من هنا حتى لهنا هو اللي كيعطيني la longueur de perturbation. Alors c'est 60 moins 30. Alors غنلقاو أن la longueur de perturbation est égale à 30 cm. Voilà. دابا قال لك كيل est sa durée، شحال كتستغرق هاد البيرتورباسيون هادي. alors la durée ديالها نسميوها طو دو بي. اش كتساوي لا طو دو بي؟ alors غتساوي لنا هي la longueur de perturbation بيان سور علاش نقسمو على لا فيتاس. لا فيتاس ما غتبدلش، هي باش غادا البيرتورباسيون ديالي ديجا، ولا لوند غادا بلا ميم فيتاس حيت تخلينا خدامين في نفس الميليو اللي هو لاكورد. Ça marche. Alors, application numérique, la durée de perturbation, il y a 30 cm 10 à la puissance moins 2 sur 5, il y a la vitesse. Alors, on trouve la durée de perturbation
est égal à 0,06 secondes. Voilà, c'est la durée de la perturbation. On a considéré l'exercice 5, je pense, oui. تهلاو لي فراسكم ما تنساوش تابوناو وتبارطاجيو لا فيديو.